ٽانگ ٻڌوس، جي ڇوڏائي وڃي ته 10 رپيا مان انعام ڏيندوسانس. پٺي تي پويون ٻانهون پوئتي ڪري رسو ڇڪي ٻڌوس. وري نوڙي ٻڌي ٿورو پاڻي لاهيوس مٿئون. چوي ٿو، نبي مان جهڙو آ، تو جهڙو آ ته نبي ته تالا کولي آ، تون رسو ٿو کولي ڏيکار. او منهنجا دوستو عزيزو! حضرت يوسف عليه السلام جيئن جو ٻاهر نڪتو، زليخا ڪڍ لڳي آئي. قدرت منهنجي خدا جي، زليخا پيڇو ڪندي آئي، پڪڙيندي آئي، پٺيان قميص کان ورتئين، قميص ڦاٽي پئي، مائي اندر ڇڪي، يوسف ٻاهر ڇڪي، ڊوڙندا ڊوڙندا دروازي تي آيا، ڏي دروازي تي يوسف جو مڙس اڳي ئي بيٺو آ. زليخا جو مڙس اڳي ئي بيٺو آ، يوسف عليه السلام کي چيائين، ڇا آهي؟ بي بي زليخا جو مڙس بيٺو آ، يوسف عليه السلام کي چيائين، ڇا آهي؟ الله تعاليٰ جي ذات بابرڪات قرآن پاڪ ۾ فرمايو آ ته عورتن جو مڪر تمام وڏو آ، ڦيري کائي هٿن تي ڦري وئي چوڻ لڳي ههڙو نمڪ حرام پاليو آ، اسان هن کي ٻچو ڪري رکيو آ، هي تنهنجي ننگ ۾ هٿ وڌا اٿئين. ٿڏي تي ڦري وئي. يوسف عليه السلام کي چيائين، يوسف ڏي خبر. يوسف عليه السلام چوي ٿو، اهڙي ڳالهه ڪانهي ڪا، منهنجو گواهه آ، شاهد آ. ڪهڙو شاهد آ؟ هل ڪمري ۾ جاٿي وٺي وئي آ، اتي جو وڃن ڇهين مهيني جو ٻار زليخا گود ۾ پاليو هو، سئوٽ جو پٽ هو، ننڍڙو هو، ڇو ته پاڻ کي اولاد ڪانه هيس، ڇو ته زليخا جو جيڪو عزيز مصر مڙس هو سو نامرد هو. الله پاڪ ان ۾ به حڪمت رکي آ. اها عورت زليخا ڪهڙي به گنهگار هئي، ڪهڙي به ڏوهياڻي هئي، ڪهڙي به ان کان خطا ٿي هئي، پر وري به ڦري گري نبيء جي نڪاح ۾ اچڻي هئي. الله فرمايو ته نبيء جي نڪاح ۾ اچڻي آ، هن کي ٻئي جو هٿ لڳندو ئي ڪونه ڪو. عزيز مصر جي زال ته هئي، پر عزيز مصر نامرد هو. اولاد جي سڪ ۾ سئوٽ جو پٽ ڇهين مهيني جو پينگهي ۾ پاليو هئائين. اهو اندرين ڪمري ۾ پيو هو. يوسف عليه السلام چيو ته عزيز مصر مون تي ڪاوڙ نه ڪر، منهنجو شاهد آ. ڪهڙو شاهد آ؟ جنهن ڪمري ۾ وٺي وئي آ، اتي ٻارڙو ستو پيو آ، شاهدي ڏيندو. يوسف عليه السلام کي بادشاهه عزيز مصر چيو ته ڇا ٿو چوين، چريو ٿيو آن ڇا؟ هاڻي مڙئي تنهنجو دماغ خراب ٿي هٿ وڌا ٿي نه منهنجي گهر ۾. تون هاڻي موت جي ڀؤ ۾ وڦلين پيو. ٻار ڪيئن ڳالهائيندو؟ چي هل ته خبر پئي ڪيئن نه ڳالهائيندو، ڪو جهڙو تهڙو ڪونه آ، الله جو نبي آهيان. قرآن آ قرآن. اندر آيا. وشهد شاهد من اهلها زليخا جي گهر واري شاهدي ڏني ننڍڙي ٻار ڇا پيو چوي ان ڪان قميصه قد من قبل فصدقت وهو من الڪاذبين ٻارڙو ڇهين مهيني جو ڳالهائي پيو او عزيز مصر وڌيڪ مان ڪونه ٿو چوان خميس ڏس جي اڳيئون ڦاٽل آ ته پو زليخا سچ ٿي چوي يوسف زيادتي ڪئي آ مائي چنبا هنيا هوندا اڳيان خميس ڦاٽي پئي هوندي پر وان ڪان قميصه قد من دبر فڪذبت وهو من الصادقين پر جي پوئين پاسي قميص ڦاٽل آ ته پوء يوسف سچو ٿي تو واري زليخا ڪوڙ ٿي هڻئي پئي. بادشاهه سمجهي ويو، ننڍڙي ٻار ڳالهايو، پر منهنجا ادا حضرت يوسف عليه السلام کي وري به پنهنجي انا جو مسئلو بنائي جيل ۾ هڻي ڇڏيائين. الله جي نبي کي جيل ۾ هنئين ته منهنجي ڳالهه مٿي ٿئي. توڙي خبر پيس ته بي ڏوهي آ. وري ان کان پوء ڪيئي سال گذري ويا. اهو مري ٿو وڃي پيو. منهنجا دوستو عزيزو ٻيو حاڪم ٿو ٿئي. اهو مري ٿو وڃي. آخر يوسف عليه السلام کي خدا حڪومت عطا فرمائي آ. هاڻي اها زليخا مڙس جي مرڻ کان پوء بيوه ٿي وئي آ. رنڙ ٿي وئي آ. مڙس ويو، تخت ويو، بخت ويو، جواني وئي، حسن ويو، اکيون ويون، سونهن وئي. ٻڍڙي ٿي آ. يوسف عليه السلام بادشاهه ٿيو آ. 40 گهوڙا اڳيان هوندا ها. 40 گهوڙا پويان هوندا ها. جنهن مهل رستي سان ايندو هو. زليخا رن زال ٿي ڪري دڳ تي ڀونگڙي ٺاهي ويٺي آ. نظر ڪانه ٿي پئي. رڳو گهوڙن جي ٽاپن جو آواز ٻڌندي هئي. هن جا لڱ ڏڪي ويندا ها. اکين مان ڳوڙها وهي پوندا ها. پاڻ پوڙهي ٿي پر محبت پوڙهي ڪانه ٿي. هڪڙي ڏهاڙي اچي لنگهي آ. هڪڙي ڏهاڙي اتي ويٺي آ، يوسف عليه السلام جي فوج اچي لنگهي آ. الله تعاليٰ جي طرف کان وحي آيو، پيارا يوسف جي منهنجا مولا! توکي حسن ڏنو ٿم، جمال ڏنو ٿم، نبوت ڏني ٿم، بادشاهي ڏني ٿم، هائو مولا! غريبن تي به رحم ڪر، تنهنجي دڳ تي پوڙهي ويچارڙي ڀونگڙي ۾ ويٺي آ، مولا! هائو آهي الائي ڪير ويٺي ته آهي. الله تعاليٰ جي ذات بابرڪات امر ٿو فرمائي، ويجهو وڃ ان سان وڃي ڳالهاء، جيئن چوئي تيئن ڪر، مان الله جو امر ٿي. يوسف عليه السلام هلي ٿو وڃي، ويجهو آيو. پاڻ فرمائن ٿا، ڪراڙي مان يوسف نبي آهيان. مون کي تنهنجي لاء حڪم مليو آهي ته جون تون جيئن چوين تيئن مان ڪيان. مائي چيو، قبلا پهرين پهرين ڳالهه آ ته نبيء جي دعا قبول هوندي آ. پهرين پهرين منهنجي لاء دعا گهر ته روئي روئي اکيون انڌيون ٿي ويون آهن. دعا ڪر ته اکيون به ملن، نور به ملي، جواني به ملي ته توکي ڏسي دل ٺاريان. الله جي نبي دعا گهري آ. دعا گهرڻ کان بعد ۾ يوسف عليه السلام جي دعا الله مقبول فرمائي آ. زليخا کي جواني ملي آ. جواني ملڻ کان بعد اکيون مليون آهن. جنهن مهل جواني اکيون موٽي آيون، حسن و جمال موٽي آيو. يوسف عليه السلام سڃاتو ته هي ته زليخا آهي. چيائين هاڻي الله جو امر آ. الله جي امر سان توکي مون سان شادي ڪرڻي آ. يوسف عليه السلام فرمائي ٿو، هائو شادي ڪرڻي آ. مون کي بادشاهي ته ملي آ، شادي به ڪيان پر خدا کان وزير ڪو گهران. اي منهنجا مولا بادشاهي ڏنئي، هاڻي زليخا سان به شاديء جو حڪم ڪيو ٿي پر وزير ملڪ هلائڻ لاء هجي. الله تعاليٰ فرمايو، مان حڪم ٿو ڪيانء صبح جو سوير نڪري وڃ، ڳوٺ کان ٻاهران وڃي بيهه، مصر جي فلاڻي دروازي کان پهريان پهريان ماڻهو ست دروازا مصر کي ها، فلاڻي در کان جيڪو پهريان پهريان صبح جي ٽائيم تي ڳوٺ ۾ داخل ٿئي اهو تنهنجو وزير آ. حضرت يوسف عليٰ نبينا عليه السلام وزير وٺڻ جي لاء الله جي امر سان ان دروازي جي انتظار ۾ بيٺو آ. اڃا جو نهاري صبح جو ٽائيم آ، هڪڙو گڏهه تي ڪاٺين جي ڀرڙي کنيون ٿو اچي، گوڏڙي ٻڌي پئي آ، پٺا اگهاڙا، پير اگهاڙا، مٿڙو اگهاڙو، وارن ڇتڙن ۾ مٽڙي پئي آ، پير تمام سادڙا، ادا منهنجا ادا سڄي جسم جي مٿان مٽيء جا مڻان، ڪهاڙي ڪلهي تي آ، گڏهه کي ڪاهيون اچي پيو. دل ۾ سوچين، واهه مولا تنهنجي بادشاهي، مون جهڙو سهڻو وري وزير مون کي اهو ڏنو ٿي. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ته هل جزاء الاحسان الا الاحسان احسان جو بدلو احسان هوندو آ. او يوسف عليه السلام تو فڪر ڪو نه ڪيو آ، فڪر ڪرين ته سڃاڻي وڃي، غور ڪرين ته سڃاڻي وڃي، پر تو غور ڪو نه ڪيو آ، پر مان رب سڃاڻان ٿو، اهو شخص اهو ٿي جنهن پينگهي ۾ تنهنجي لاء شاهدي ڏني هئي، جنهن تنهنجي لاء صداقت جي شاهدي ڏني هئي، هاڻي مسڪيني حال آ، مان رب چوان ٿو تنهن کي تنهنجو وزير بنائي ڇڏيان. او منهنجا سهڻا! هي ملان رڳو توکي وچان وچان ائين ابتيون سبتيون ڳالهيون ٻڌائي ثابت ڪندا ته نبيء کي ڪا خبر ڪانهي ڪا، ڇو ته هن کي مڙئي هروڀرو ضد پورو ڪرڻو آ. حالانڪ خدا جي قرآن ٻڌائي ڇڏيو آ ته الله تعاليٰ پنهنجي نبين کي علم ڏيندو آ. چئو علم ڪير ڏيندو آ؟ الله تعاليٰ ڏيندو آ. هاڻي جڏهن يوسف عليه السلام هاڻي وري بادشاهي ڪئي آ ته بادشاهي ڪرڻ واري ٽائيم تي يوسف عليه السلام جي ملڪ ۾ اچي ڏڪار پيو. الله جي نبي اڳواٽ ستن سالن جو راشن گڏ ڪري ڇڏيو آ. ملڪان ملڪ ڏڪار آ. مصر کان ڏڪار وڌي وڃي ڪنعان تائين پهتو آ. ڪنعان وارن کي خبر پئي آ ته مصر ۾ بادشاهه آ جيڪو ماڻهن کي سيڌو پئسن سان به ڏيندو آ، غريبن کي به ڏيندو آ. حضرت يعقوب عليه السلام جا پٽ يوسف جا ڀائر پنهنجي پوڙهي بابي کي چون ٿا، ابا! جيء ٻچڙا، هڪڙو بادشاهه ٻڌئون ٿا، اها خبر ڪانهي ته ڪو ساڳو يوسف آ، بادشاهه وا الائي ڪير آ، سخي آ، ان ڏيندو آ، اسان کي موڪل ڏي اسان ان کڻي اچون. يعقوب عليه السلام پئسا ڏوڪڙ ڏئي پٽن کي اٺن جو قافلو روانو ڪيو آ. جنهن مهل مصر ۾ پهتا، يوسف عليه السلام ماڙيء تي ويٺو آ، پري کان يوسف عليه السلام جي نظر پئجي وئي. ڇاهي بابا؟ ڳالهه هلي پئي اخلاق جي خلاف آ، ادب جي به خلاف آ. هڪڙو ڄٽ ماڻهو جنهن کي وضو جي به خبر ڪانهي، طهارت جي به خبر ڪانهي، گرمي ۾ سردي ۾ ڪيئن طهارت ڪبي آ اها به خبر ڪانهي، هو وري پر ۾ خوش ته هاڻي مان مفتيء کي سوال ٿو ڪيان. ائين سوال نه ڪبا آهن جيئن توهان ٿا ڪيو. مسئلو آ ته توهان ادب سان ويهي جٿي ويهون اتي پڇو. تقرير هلندي ڪهڙي ڳالهه پيو ڪيان توهان چٺي ٿا لکو. معنيٰ توهان مون کان وڌيڪ علامه ٿي آهيو. نه واپس ڪونه ٿو ڏيان. هاڻ جواب ڏيان ٿو ٺپ ٺاريان ٿيو. پر مطلب آ ته اهو اخلاق جي خلاف آ آئنده سڌرو. ڪاڏي ويندو؟ هاڻي مان توهان جي گهر آيو آهيان تڏهن آيا آهيو شاهپور اچي پڇو. پڙائي ٻوڙ تي ماني ٽوپي نراڙ تي. اهو ڪو طريقو آ؟ مان ڳالهه پوري ڪيان پوء تون ڀلي پڇ. صلاة شريف بلند آواز سان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ وسلم عليه. نٿي سمجهه ۾ اچي همراهن کي. ڳالهه پوري ڪيو نه سمجهه ۾ اچي ڀلي پڇ ٿو. حضرت يوسف عليه السلام جا ڀائر جيئن جو مصر ۾ داخل ٿيا، هنن ڪونه سڃاتو يعقوب عليه السلام جي پٽن کي خبر ڪانه پئي ته اهو بادشاهه ڪو اسان وارو ڀاء آ، پر يوسف عليه السلام سڃاڻي ورتو ته اهي منهنجا ڀائر آهن. دوستو عزيزو مسلمان ڀائرو! حضرت يوسف عليه نبينا عليه السلام جي ذات پنهنجي وزيرن کي فرمايو هي قافلو آيو آ، ان قافلي وارن کي اندر عزت سان ويهاريو، انهن کي توهان رهايو، ماني کارايو، ان کان بعد ۾ مون سان ملايو. منهنجا پيارا دوستو عزيزو! حضرت يوسف عليه السلام عزت آبرو سان ان کي رهائي، مال ڏنو آ، ان ڏنو آ، هن کان حوال پڇا هن، هن سڄو حوال ٻڌايو آ، پر اڃا ڪو نه ٿا سڃاڻن. پڇيائين ڏيو خبر ڀائر گهڻا آهيو؟ چون پيا اسان جو هڪڙو ڀاء گم ٿي ويو هو، جنهن جو نالو يوسف آ. ٻيو اسان جو ڀاء پوئتي ڇڏي آيا آهون، جنهن جو نالو بنيامين آ. باقي اسان سڀ گڏجي آيا آهون. يوسف عليه السلام فرمائي ٿو، هن ڀيري توهان سڀ ان کڻي وڃو، پر واپس ٻيهر به اچجو، ان ڀاء کي به وٺي اچو جيڪو ڇڏي آيا هو، مان توهان کي ٻيڻ تي ان ڀري ڏيندس. اڃا ڪونه ٿا سڃاڻن. وري قافلا کڻي ويا، بابي کان موڪلائي وري هليا. بابا هاڻي بنيامين به ڏي. هاڻي بنيامين هو حضرت يوسف عليه السلام جو سڳو مائيتو ڀاء. ٻيا جيڪي ها سي پيئتا ڀائر ها، هي سڳو مائيتو ڀاء هو. يوسف عليه السلام جي مائيتي ڀاء بنيامين کي جڏهن موڪلائڻ يعقوب کان لڳا، تنهن مهل يعقوب عليه السلام فرمايو ته منهنجو يوسف به موڪلائي ٺڳي ڪري ويا هيؤ. چيو هيو ته اسان کيڏائي موٽي اينداسي. وري هن کي هٿ سان گم ڪري شام جو چيو ته بگهڙ کائي ويو آ. هاڻي توهان تي ڪيئن مان اعتبار ڪيان، هي ڪو نه ڏيندوسانء. قسم کنيون، ساکون کنيون، بابا اسان کي اعتبار ڪر، اڳي غلطي ٿي آ، هاڻي ڪانه ٿيندي. حضرت يوسف عليه السلام جو ڀاء بنيامين روانو ڪري ٻيهر قافلو اتي پهتو آ. ڀائرن جي جنهن مهل ماني لڳي آ ته دسترخوان تي آمهون سامهون ٻه ٻه ٿيندا ويهندا ويا. جنهن مهل سڀئي گڏجي ويٺا، سڳا ڀائر پنهنجي آمهون سامهون ويٺا. بنيامين نگو ڀاء هو. منهنجا دوست اهو وڌي پيو آ. ڏهه ڄڻا هو، يارهون هو. ڏهه ڄڻا ته پنجن جو جماعت ٿي وئي، يارهون وڌي پيو. منهنجا دوستو جنهن مهل وڌي پيو آ، تنهن مهل بنيامين کي اکين مان ڳوڙها اچي ويا. پڇيس ٿو يوسف عليه السلام، او نوجوان ڇو ٿو روئين؟ چوي ٿو سائين روئان ان جي ڪري ٿو پيو ته هنن جا سڳا ڀائر ڀائرن سان ويٺا آهن. منهنجو سڳو ڀاء يوسف هجي ها ته اڄ مان سان ويهي ماني کائي ها. مون کي پنهنجي ڀاء جي فراق جدائيء ماري وڌو آ. حضرت يوسف عليه السلام اڃا ڳالهه لڪائي چوي ٿو ڳڻتي نه ڪر منهنجو به اتفاق سان ابي امان نالو يوسف رکيو آ مون کي ڀاء سمجهي مون سان ماني کاء. جنهن مهل ماني کائڻ شروع ڪيائون، يوسف عليه السلام ماني ڏي هٿ وڌايا ته ڀاء جا هٿ سڃاتائين. دانهن ڪرڻ تي هو ته تون يوسف آن؟ يوسف عليه السلام آهستي چيس، خبردار ڪا راز نه کول، انا يوسف، مان يوسف آهيان. ماني کائڻ کان بعد ۾. هاڻي چئين ٻڌ ڳالهه، ڪذالڪ ڪدنا ليوسف، قرآن ٿو چوي اسان اٽڪل سيکاري يوسف کي، طريقو سيکاريوسي، الله ٿو چوي مان سيکاريو، ڇا سيکاري؟ رب ڪريم جي ذات بابرڪات فرمايو، او پيارا يوسف! مان حڪم ٿو ڪيان هيئن ڪر، ان سڀن کي ماڻ ڪري ڏي، سڀ ڪنهن جون ٻوريون اٺن تي وجهه، جيڪي بنيامين جون ٻوريون هن، ان ۾ جيڪو تنهنجو پيالو آ، اهو اندر سبائي ڇڏ، خبر نه پوي. پوء وري پاڻ تون اعلان پٺيون ڪرائجان بابا پيالو چوري ٿي ويو آ، پوء تلاشي وٺجان. قانون اهو هوندو آ يعقوب جي شريعت جو، جنهن وٽ چوري لڀندي آ سو اهو ان وٽ ڪمائيندو آ، پوء ان اٽڪل سان بنيامين کي رهائجان پاڻهئي ٿو ڀانڊو ڦاڙيان. ائين ٿيو. جنهن مهل يوسف عليه السلام هن کي رهايو ۽ ان کان بعد ڳالهه ظاهر ٿي پئي، سڃاتئون ته يوسف عليه السلام آ. هاڻي ان وچ ۾ وري موٽي به ويا هن. وري پيء کي ٻڌايو اٿن، بابا تنهنجي پٽ چوري ڪئي اتي پڪڙجي پيو، اسان ڇا ڪيون، بادشاهه رهائي وڌو آ، تنهنجو وڏو پٽ يهوداه اتي رهجي پيو آ، اسان توڏي موٽي وري توکي ٻڌائڻ آيا آهون. يعقوب عليه السلام جيڪي لفظ چيا آهن، ڏاڍا سٺا لفظ چيا آهن. الله جي نبي جمع جو صيغو آندو آ ته هڪڙو منهنجو بنيامين اتي رهيو آ، ٻيو منهنجو اتي پٽ يهوداه رهيو آ. ۽ الله جو نبي تثنية جو لفظ نه ٿو فرمائي، جمع جو لفظ فرمائي ٿو. ڇا ٿو چوي ته گهٻرايو نه، اهڙو وقت ايندو جو الله ڪندو منهنجا اهي ٽئي پٽ مون کي ملندا. ٽيون ڪهڙو؟ چئو يا يوسف عليه السلام. تون ٿو ملان چوين ته هن کي خبر ڪانه هئي، الاء جيئرو آ الاء مري. هو ته چئي پيو ته جيئرو آ، مون کي خدا ملائيندو، پر الله جي امر سان چپ ڪيو ويٺو آهيان. نتيجو اهو نڪتو. منهنجا دوستو عزيزو جو مطلب ٽيون دفعو موٽي چوٿون دفعو واپس پيا وڃن ته مطلب يوسف عليه السلام فرمايو ته هاڻي بابا کي وڃي خوشخبري ٻڌايو ته مون کي به الله جو امر آ. حالانڪ بادشاهه هو، حڪومت واري کي رڪاوٽ ڪانه هئي، ڇو ويٺو رهيو 18 سال پيء کي ڇو پئي سڪائين، پر ان کي به الله جو امر آ ته رهو اڃا امر آ نه ته بادشاهه کي ڪهڙي دير آ وڃي بابي کي منهن ڏيکاري ها، خبر اٿس ته بابو به ويٺو آ پر نه پيو وڃي الله جو امر ٿئي، نبي امر جو تابع هوندو آ، حضرت يعقوب عليه السلام ڏي پنهنجو چولو موڪليائين. ڇا موڪليائين؟ کڻي وڃو، بابي کي وڃي ڏيو. بابي کي وڃي ڏيو، ڇا ڪيان؟ مون کي خبر پئي آ ته بابي جي اکين جي روشني ختم ٿي وئي آ. هي منهنجو چولو بابي کي ڏيو، پٺيان مان اچان ٿو ۽ منهنجي چولي جو ڪمال پاڻهي بابي کي خبر پئجي ويندي. الله جي نبيء جي جسم کي ڪپڙو لڳندو آ، ڪپڙو برڪت وارو ٿيندو آ. صلاح شريف بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم تسليما. او منهنجا پيارا دوستو عزيزو مسلمان ڀائرو الله پاڪ جو قرآن فرمائي ٿو جنهن مهل يوسف عليه السلام جو چولو کڻي مصر مان ڀائر قافلي وارا نڪري اڍائي سئو ميل تي روانا ٿيا هن يعني ڪنعان پيا وڃن، مصر کان ڪنعان پيا وڃن، چولو قافلي ۾ کڻي هليا هن. منهنجا دوستو اڍائي سئو ميل جي مفاصلي تي يعقوب عليه السلام دانهن ڪئي آ. ڇا ٿو چوي؟ اني لاجد ريح يوسف لولا ان تفندون ڪاٿي اڍائي سئو ميل مصر آ، ڪاٿي ڪنعان آ، ڪاٿي چولو ۽ قافلو آ، ڪاٿي يوسف عليه السلام پنهنجي نياڻين پٽن پوٽڙن سان ويٺڙو آ. الله جو نبي. ڪراڙو ٿي ويو آ، قافلو مصر مان نڪتو آ، الله جو نبي فرمائي ٿو، اني لاجد ريح يوسف، اڄ ته مون کي سهڻي يوسف عليه السلام جي پگهر جي خوشبوء ٿي اچي پئي. صلوات صلوات بلند آواز سان. وري ٻيو دفعو صلوات بلند آواز سان. اڃا ٽيون دفعو صلات. چوڻ لڳس نياڻيون، نوهرون، پوٽڙا، گهر جا ڀاتي بابا، انک لفي ضلالک القديم، تون ته اڃا ان پراڻي محبت ۾ ڦاٿو پيو آهين، يوسف الائي ڪاڏي ويو؟ سال ٿي ويا، چاليهون سال آ. اڃا پيو چوين يوسف يوسف يوسف. الله جو نبي فرمائي ٿو اني اعلم ما لا تعلمون جيڪا مون کي خبر آ سا توهان کي خبر ڪانهي ڪا الله جي نبي جو علم گهڻو هوندو آ. توهان کي ڪهڙي خبر؟ فلما ان جاء البشير القاه علي وجهه فارتد بصيرا آخر ٽائيم تي قافلو پهچي ويو، پندرهين ڏينهن يا ڏهين ڏهاڙي يا اٺين ڏهاڙي يا مهيني، جيئن جو قافلو پهتو آ، الله تعاليٰ فرمائي ٿو، جيئن جو قافلو آيو، القاه علي وجهه اهو چولو حضرت يوسف عليه السلام جو پيء جي حوالي ڪيو ويو آ، القاه علي وجهه منهن تي رکندو ويو، فارتد. بصيرا، دير ڪانه ٿي آ، سالن واري نظر ويل وري واپس موٽي آئي آ. اها نظر موٽي آئي ۽ هوڏهون قافلو يوسف عليه السلام جو به روانو ٿيو آ. هاڻي بابي جي اک کلي، نظر ٿيس ته مان کي ڏسي. هاڻي قافلو اڳ ۾ آيو، ڀائرن وارو قافلو، پٺيان بادشاهي قافلو آيو آ. حضرت يوسف عليه السلام جن بادشاهي طم طراق سان پهتو آ. يعقوب عليه السلام پنهنجا پٽ وٺي، پنهنجا ڀائر ڀائٽيا وٺي، عزيز قريب خاندان وٺي استقبال تي ٻاهر آيو آ. يوسف عليه السلام کي اندر وٺي آيو آ. هاڻي اچي تخت تي ويهاريو آ. تخت تي ويهاري او اها ڳالهه جيڪا چئي هئي، اني رأيت احد عشر ڪوڪبا والشمس والقمر رأيتهم لي ساجدين بابا 11 ستارا مان ڏٺا ها، ان کان بعد ۾ مان سج ڏٺو آ، ان کان بعد ۾ مان چنڊ ڏٺو آ، مون کي سجدا پيا ڪن. الله جي نبي چيو، مان توکي اڳ ئي ٻڌايو آ، ڪذالڪ يجتبيڪ ربڪ، اڄ چاليهن سالن کان پوء تعبير ٿيو آ، تون تخت تي ويهه ته 11 تنهنجا ڀائر، هڪڙي تنهنجي ماء، هڪڙو. تنهنجو پيء توکي سجدو تعظيم جو ڪن، اهو ستارن جو سجدو معنيٰ ڀائرن جو، سج چنڊ جو سجدو معنيٰ ابي اما جو، اهو تعظيم جو سجدو آ، جيئن توکي خبر پئجي وڃي ته مان الله جي نبي جيڪا 40 سال اڳ ۾ ڳالهه ڪئي سا منهنجي ڳالهه سچي آ. چئو الله سچو، الله جو قرآن سچو، الله جو نبي سچو، ملا ڪوڙو. جيڪو نبي جي لاء چوي نعوذ بالله ته نبي کي ڪا خبر ڪانه هئي، يعقوب عليه السلام کي ڪا خبر ڪانه هئي، او بيوقوف قرآن پڙهه، سڀ ڪجهه قرآن ۾ لکيو پيو آهي، هر شيء قرآن پاڪ ۾ آهي، ائين ڪوئي واري هريڙ لهي پاساري نه ٿي، توکي ڪهڙي خبر آيتن جي، توکي ڪهڙي خبر شان نزول جي، توکي ڪهڙي خبر ناسخ جي، توکي ڪهڙي خبر منسوخ جي، توکي ته ڪا خبر ڪانهي ڪا، ائين بس هڪ هريڙ کڻي نڪتو آ، جن 30 30 سال مدرسن ۾ پڙهيو آ، ان سان جاهل ڇا ڳالهائيندو؟ ائين بس لئيء مان لٺ ڀڃي سڀ ڪو به ائين ته گمراهي ڦهلي آ. سڀ ڪو پنهنجي منهن جٿون آيو تٿان نبين جون گلائون پيو ڪري. اڙي ڪري پنهنجي مولويء لاء چيو ٿيو ته اسان جي مولويء جو علم ڪچو آ. اسان جو فلاڻو مولوي ڪمزور آ. اسان جي مولويء کي نحو نٿي اچي. اسان جي مولويء کي صرف نٿي اچي. اسان جي مولويء جو منطق ڪچو آ. اسان جي مولويء جو علم اصول جو ڪچو آ. پنهنجي مولوين کي ته پڏائي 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 آسمان تي پهچائي ٿي. لڄ ڪانه ٿي اچي جو نبي لاء ٿو چوي ته نبي کي خبر ڪانهي ڪا. نبي مٿي يا رسول ۽ مولوي مٿي ڪير مٿي آ ٻڌايو ابا. پنهنجي مولوين کي الائي ڪٿي ٿو پهچائي ته مولوي اسان جا علامه آهن ۽ الله جي نبين ۾ عيب ٿو ڪري ته نبين کي ڪا خبر ڪانهي ڪا. صلات بلند آواز سان پڙهندو مان توکي ٻڌائيندو هلان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم وري ٻيو دفعو صلات سائين تي بلند آواز. ابا قرآن مان ثابت ٿيو ته يعقوب عليه السلام کي خبر هئي نه. خاموش رڳو الله جي مرضي جي تحت هو. ڪنهن جي مرضي هئي؟ الله جي مرضي آ نبي خاموش آ. الله جي مرضي ٿيندي ته نبي ڳالهائيندو. الله جي مرضي نه ٿيندي نبي ڪونه ڳالهائيندو. الله تعاليٰ جي حڪم جو پابند آ. خدا چوندس ٻڌاء ته ٻڌائيندو، خدا چوندس نه ٻڌاء ته نه ٻڌائيندو. نبي ڪريم عليه السلام کي به ڪافي اهڙيون ڳالهيون آهن جيڪي الله چيون هن ته ٻڌاء، اهي نبي سائين ٻڌايون هن. وري ڪافي اهڙيون شيون آهن جيڪي الله چيو اٿس ته نه ٻڌاء، نبي نه ٿو ٻڌائي، پر ان جو مطلب ائين ڪونهي ڪو ته نبي کي علم ڪونهي، نه، نبي کي علم آهي، پر الله چويس ٿو ته نه ٻڌاء ته نه ٿو ٻڌائي، پوء الله جو چوڻ ڪري يا تنهنجو؟ ڏاڍي ڳالهايو ابا ڪنهن جو چوڻ ڪري؟ الله ٿو چويس نه ٻڌاء، نه ٿو ٻڌائي، تون ٿو چوين ته خبر ڪانهيس. پنهنجي ايمان کي بچاء، پنهنجي عقيدي کي بچاء، اهي ملان قبر ۾ ڪم ڪونه ڏيندئي، قبر ۾ رسول الله ڪم ڏيندئي. اهي ملان ته اهڙا بي وفا ٿي جو هاڻي سان ئي چون ٿا ته مري ته نڀاڳي جي جنازي کان پوء دعا ئي نه گهروس. اهڙا بي وفا ٿي جو دنيا ۾ ئي توسان ساٿ ڇڏيون ٿا وڃن، دعا ئي تنهنجي لاء ڪونه ٿا گهرن ئي پيا. اڙي رسول الله ته فرمايو آ، ابو ڇڏي ويندي، پٽ ڇڏي ويندئي، قبر ۾ لتاڙي مڻ مٽيء جا واري سڀ موٽندئي، ڪو ساٿي ڪونه ايندوئي، سڀ کان اول قبر ۾ مان محمد ايندوسانء. ملائڪ چوندئي، من ربک، رب ڪهڙو ٿي، ومن نبيک، نبي ڪهڙو ٿي، وما دينک، دين ڪهڙو ٿي، ما ڪنت تقول في حق هذا الرجل، اکيون ته مٿي کڻ، هي جيڪو سهڻي صورت وارو جوان بيٺو آ، ان جي لاء ڇا چوندو هئين؟ پوء خبر پوندئي، اکيون پوء کلنديون. وفاداري ڪر ان منهنجي محبوب سان، وفاداري ڪر سرڪار سان، نسبت لاء نبي سان. اهي ملان ساٿ نه ڏيندئي، چوندئي چهل قدمي به نه ڪيوس. مري وڃي مرا مردود، نه فاتحه نه درود، ختمو به نه ڏياريوس. اهي به اسان جي مدرسي ۾ ڏئي وڃو. اهڙا بي وفا رڳو کائڻ لاء، اسان کي ڏيو غريبن کي نه ڏيو. انهن بي وفائن جي ڪڍ لڳي بي ادب نه ٿجان. خدا جو قسم آ مون کي رب ڪريم جي گهر جي ٿو ڳالهه ڪيان الله پاڪ جي قرآن شريف جي تنهنجي خدمت ۾ مان وايتون پڙهي ٻڌايان ٿو ته الله تعالي جل جلاله من والو پنهنجن نبين کي ٻن قسمن جا علم عطا فرمايا آهن هڪڙا اهي علم هوندا آهن جنهن جي عام تبليغ ڪرڻ جو حڪم هوندو آ ۽ ٻيا اهي علم هوندا آهن جيڪي نبي تائين محدود هوندا آهن نبي کان سوا ٻيو ڄاڻندو ئي ڪونهي ڪو هاڻي مان توهان کي مثال ڏيان توهان جو پنهنجو عقيدو قبول ڪري ويندو يقيناً توهان مون سان ساٿ ڏيندو، صلات بلند آواز سان پڙهندا هلجو. هاڻي مان آيتون ٿو پڙهان، توهان کان پڇان ٿو، قرآن آ يا مان هٿرادو ٺاهيون آهن؟ ٻڌو. الله تعاليٰ قرآن پاڪ ۾ ارشاد فرمايو آهي، ياسين والقرآن الحڪيم انک لمن المرسلين علي صراط مستقيم. ابا قرآن آ. والقرآن الحڪيم جي معنيٰ به آهي، انک لمن المرسلين جي معنيٰ به آهي، علي صراط مستقيم جي معنيٰ به آهي، پر منهنجا ادا پوري پاڪستان جي مولوين کان، نوشهري جي مولوين کان، ٺيڙهيء جي مولوين کان، سڀني مولوين کان پڇو ته ياسين جي معنيٰ ٻڌايو. ڪنهن کي خبر ڪانهي. آهي؟ نه. الف لام ميم ذلک الڪتاب لا ريب فيه هدي للمتقين ذلک الڪتاب جي معنيٰ آهي، لا ريب فيه جي معنيٰ آهي، هدي للمتقين جي معنيٰ آهي، پر ملا کي چئو الف لام ميم جي معنيٰ ڇا آهي؟ آهيس خبر؟ الله تعاليٰ فرمائيندو آهي، حاميم عين سين قاف الله تعاليٰ جو قرآن آ، پوري پاڪستان جا مولوي گڏ ڪيو، حاميم جي معنيٰ ڪانهي، عين سين جي معنيٰ ڪانهي، قاف جي معنيٰ هن کي ڏاء ڪانه ٿي اچي. الله تعاليٰ فرمائي ٿو، نون والقلم وما يسطرون الله تعاليٰ جي ذات فرمائي والقلم جي معنيٰ آهي وما يسطرون جي معنيٰ آهي. مولوي کي چئو نون جي معنيٰ ڇا آهي؟ خدا جو قسم آ مولوي ڪونه ٻڌائي سگهندو، مان به ڪونه ٻڌائي سگهندس، ڪو ڪونه ٻڌائي سگهندو. الف لام را تلک آيات الڪتاب المبين منهنجا دوست تلک آيات الڪتاب المبين جي معنيٰ آهي پر الف لام را جي مولويء کي معنيٰ ڪانه ٿي اچي، مون کي ڪانه ٿي اچي، ڪنهن کي ڪانه ٿي اچي پر مان توهان کان پڇان ٿو مسر جي واء جا مسلمانو سچ ٻڌايو اهو قرآن محمد ڪريم تي لٿو آ انهن جي معنيٰ محمد کي ايندي هئي يا ڪانه ايندي هئي؟ وري چئو ايندي هي يا نه ايندي هي؟ جيڪو ملان چوي نه ته رسول الله کي الف لام را ها ميم صاد نون معنيٰ ڪانه ايندي هي ان جي زال کي طلاق اچي ويندي. مائي واندي. لکي وٺو مون کان. جيڪو ملان چوي نه ته الف لام ميم جي نبي کي معنيٰ نه ٿي اچي، ها ميم جي نبي کي معنيٰ نه ٿي اچي، نون جي نبي کي معنيٰ نه ٿي اچي، قاف جي معنيٰ نبي کي نه ٿي اچي، ياسين جي معنيٰ نبي کي نه ٿي اچي، جيڪو به چوي مون کان فتويٰ لکائي وٺو، پاڪستان ۾ گهمايو ان جي زال حرام. مائيء کي طلاق. ڇو ته ڪافر ٿي ويندو. ابا ڇو ڇا جي ڪري ته؟ چئو چئو ڇا ٿي ويندو؟ جو ته الله نازل نبي تي قرآن ڪيو ۽ اهڙو قرآن نازل ڪيائين جنهن جي معنيٰ ئي نٿي اچيس. تنهن جي ڪري اسان کي نٿي اچي پر نبيء کي چئو نبيء کي پوء معلوم ٿيو ته هڪڙو اهڙو علم آ جيڪو نبي ٻڌائيندو آ، هڪڙو اهڙو علم هوندو آ جو نبي ڄاڻي ته نبيء جو الله ڄاڻندو آ. پوء منهنجا دوست ائين نه چئبو ته نبي کي خبر ڪانهي ڪا، نه، ان ۾ حڪمت هوندي آ، ان ۾ راز هوندو آ، الله جو نبي ڄاڻندو آ. جي يوسف عليه السلام جو منهنجا ادا جسم ڪنعان جي کوهه ۾ آ ۽ يعقوب عليه السلام نه ٿو ٻڌائي ته ان ۾ راز هو الله جي منع هئي. نبي ڪريم جي ذات بابرڪات جيڪڏهن قيامت جو ڏهاڙو ڪونه مقرر ڪري ٻڌايو آ ته قيامت ڪهڙي ڏهاڙي ايندي ان ۾ راز آ الله منع ڪئي آ الله ڄاڻي ته الله جو نبي ڄاڻي پر مسلمان جو عقيدو آ ته نبي کي غيب جو علم آهي الله تعالي نبي کي علم ڏنو آ نبي کي الله تعالي علم نه ٿو ٻڌائي ته ان ۾ حڪمت آ، راز آ، اهو تنهنجي ڪڙي تي ڪونه ويٺو آ، الله جو نبي آ، الله چويس ته ٻڌاء ته ٻڌائيندو، الله چويس ته نه ٻڌاء ته ڪونه ٻڌائيندو، ڇو توکي ٻڌائي؟ تنهنجي چوڻ تي هلي يا الله جي چوڻ تي هلي؟ صلات منهنجي سائينء تي. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. هڙي وا. همراهه اٿي ويو جوش ۾. چيس توهان چئو ٿا ته نبي کي علم آهي پر قرآن شريف ٿو چوي قل لا اقول لڪم عندي خزائن الله ولا اعلم الغيب ولا اقول لڪم اني ملڪ انهي جو جواب ڏيندا. مان ٿو پڇانس ته هلي آ مون کي اني اقول جو صيغو ته ٻڌاء ته توکي ڏهه رپيا انعام ڏيان. مان ته پهرين چيو ته ڪوئي واري هريڙ. هيڏي توجهه ڪيو، هڪڙي اکر ۾ جواب. اسان جو هن آيت تي ايمان آ، چئو اسان جو هن آيت تي وري به چئو آيت تي. مان جيڪڏهن چوان توهان کي، ادا مان ٿورو ٿو چوان ته ڪو مان زميندار آهيان. مان ڪو توهان کي چوان ته ڪونه ٿو مان زميندار آهيان. سمجهو منهنجي ڳالهه. مان چوان ته ڪونه ٿو ڪو مان زميندار آهيان. تنهن جي مطلب ته مان کي زمين آهي ڪانه ڇا؟ تي ٺاهيو ويٺو هج. الله سائين شل تو اسان کي هدايت نصيب ڪري. عقيدو ته تنهنجو ائين هجي. مين هون سني. مطلب ڇا ته مان کي زمين ٻارو ئي ڪانهي. الحمدلله الله جي فضل و ڪرم سان 300 ايڪڙ زمين آ. هاڻي مون کي ٻڌاء جيڪڏهن مان چوان ته بابا مان چوان ته ڪونه ٿو مان کي ٻني ڪانهي، مان چوان ته ڪونه ٿو زميندار آهيان ته پوء ڇا مان معني مون کي ويسو ئي ڪونهي. مقصد آ ته مان چوان نه ٿو. ڇا ڀا مان مان چوان نه ٿو. چوڻ ٻي شيء آ، هجڻ ٻي شيء آ. الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي محبوب کي ارشاد ٿو فرمائي، منهنجا محبوب تون فرماء، قل لا اقول لڪم مان چوان ڪونه ٿو. لفظ آ ما اقول لڪم مان چوان ڪونه ٿو، قل لا اقول لڪم عندي خزائن الله ولا اعلم الغيب ولا اقول لڪم اني ملڪ اتي جيڪا نفي آ سا قول جي آ، نبي چوي ٿو مان چوانء ته ڪونه ٿو پر علم ته آهي عالم الغيب ادا هڪڙي آيت تو آندي آ وري مان ٻي ٿو ٻڌايانء الله سائين فرمائيندو آ عالم الغيب فلا يظهر علي غيبه احدا الا من ارتضي من رسول الله تعاليٰ فرمائيندو آهي، منهنجا نبي پاڪ مان ٿو چوان، مان رب عالم الغيب آهيان، پنهنجي غيب تي ڪنهين کي واقف ڪنهين کي واقف ڪونه ڪندو آهيان، پر الا من ارتضي من رسول جنهن رسول تي راضي ٿيندو آهيان تنهن کي غيب ڏئي ڇڏيندو آهيان. مون کي ٿو چوين قل لا اقول جو جواب ڏي، مان وري ٿو چوان الا من ارتضيٰ جو تون جواب ڏي. اڙي يهودين وارو ڪم نه ڪيو جو تؤمنون بعض الڪتاب وتڪفرون ببعض. يهودي به ائين ڪندا ها، ڪي ڪي آيتون مڃيندا ها پنهنجي فائدي واريون، وري ڪي ڪي جيڪي ڳچي ۾ پونديون هن ته ڪونه مڃيندا ها. هن وهابين جو به ساڳو يهودين وارو ٽولو اٿو. اهي آيتون ڳولي ڪڍندا جنهن ۾ چون ته نبي کي غيب جي خبر ڪانهي ڪا ۽ حالانڪ سڄو قرآن ڀريو پيو آهي. الله تعاليٰ فرمائيندو آهي، ذالڪ من انباء الغيب نوحيه اليڪ او منهنجا محبوب اهي سڀ غيب جون ڳالهيون آهن جيڪي مان رب ڪريم توڏي وحي ڪري ڇڏيون آهن. اهو قرآن ناهي. علمک ما لم تڪن تعلم وڪان فضل الله عليک عظيما هيء چوٿين آيت آ. الله تعاليٰ فرمائي ٿو منهنجا حبيب علمک ما لم تڪن تعلم جو ڪجهه تون اڳي ڪو نه ڄاڻندين هين مان رب توکي سڀ ڪجهه پڙهائي ڇڏيو آ. وري پنجين آيت ٻڌ الله تعاليٰ فرمائيندو آ وما هو علي الغيب بضنين منهنجو اهڙو ته سهڻو سخي نبي آ جو غيب جي باري ۾ بخيلي ڪندو ئي ڪونهي ڪو. محمد ڪريم اهي ڳالهيون توهان کي ٻڌائيندو آ جنهن جو مان هن کي حڪم فرمائي ڇڏيو آ. مان ته تڏهن چيو ته ڪوئي واري هريڙر تي رڳو پاساري ڪونه ٿيندي. منهنجا سهڻا اچ توکي مان خدا جي قرآن مان ثابت ڪري ڏيکاريان ته محمد مير کي خدا غيب جو علم ڏنو. اڙي تون ته رسول الله جي ٿو ڳالهه ڪرين پر ولين کي ئي خدا علم ڏيندو آ. پير سائين ڪوٽ ڌڻي جو مريد آ، ٿر مان ٿو اچي. دوستو عزيزو! ٿري فقير آ، پنڌ جماعت اڳي ايندي هئي. منهنجا ادا راجپوتانا جوڌپور جيسرمير جي ٿر جي علائقي ۾ بر ۾ هڪڙي دهري پئي آ. فقير عابد هو چئين کڻان، وري چئين نه پرائي شيء آ نه کڻان. پير سائين کان مسئلو پڇندس ته کڻڻ جائز آ يا نه؟ پر ڀلا مون کان پوء ٻيو ڪو کڻي وڃي ته عمل ڇا ڪئين جو هڪڙو پراڻو ڪو ڇيڻو ڳولي ان جي مٿان ڏئي نشان ڪري پير سائين اجازت ڏني ته کڻندوسانس نه ته کڏ ۾ وڃي پوي. اها ٿر ۾ ڪاٿي جوڌپور جيسرمير اتي ڇڏي درگاهه تي آيو آ. اٺ ڏهاڙا رهي ڪوٽ ڌڻي رحمة الله عليه شاهه مردان شاهه اول کان موڪلائي هڻ جڏهن وڃي پيو عرض ڪيائين قبلا هڪڙو مسئلو ٻڌايو. ابا چئو. قبلا جيڪڏهن ڪا سون جهڙي شيء هجي، ڳهه جهڙي شيء هجي، ٿر بر ۾ لڀي، مالڪ به ڪونه هجي، ڀلا اها کڻڻ جائز آ يا نه؟ پير سائين ڪوٽڙي چون ٿا، ابا! کڻڻ ته جائز ڪانهي، پر ان تي ڇيڻو رکڻ به جائز ڪونهي. ڇا فرمايائون؟ کڻڻ ته جائز ٻچا ڪونهي، پر پرائي شيء کي لڪائي ڇيڻو رکڻ به جائز ڪونهي. اڙي تون ٿو چئين نبي ڪريم کي خبر ڪانهي؟ نبي ڪريم جي غلامن جي غلامن کي به خبر آ. پيران پير کي مڃيندا هو يا نه؟ عبدالقادر جيلاني، غوث صمداني، قطب رباني، محي الدين، منهنجا ادا جنهن دين کي جيئرو ڪيو، جنهن ٻڏا ٻيڙا تاري ڏيکاريا. اهو فرمائيندو آ نظرت الي بلاد الله جمعا. عبدالقادر جيلاني قرآن پڙهيل هو يا نه؟ ڳالهايو ابا. قرآن جي خبر هيس نه يا نه؟ قل لا اقول لڪم عندي خزائن الله جي آيت جي خبر هيس يا نه؟ معنيٰ جي خبر هيس يا نه؟ اهو ڇو ٿو چوي نظرت الي بلاد الله جمعا ڪخردلة علي حڪم اتصالي غوث الاعظم فرمائيندو آ الله پاڪ مون کي ايترو علم ڏنو آ ساري روء زمين منهنجي اکين جي آڏو آ ائين اکين جي آڏو آ جيئن تريء جي مٿان رائيء جو داڻو پيو هوندو آ. رائيء جو داڻو اکين جي آڏو ته ڳجهو ناهي. غوث الاعظم فرمائي ٿو، الله جي فضل سان روء زمين منهنجي اکين جي آڏو آ. نبي ڪريم جي ذات بابرڪات خود فرمائن ٿا، اوتيت علم الاولين والآخرين رب ڪريم جي ذات بابرڪات مان محمد ڪريم کي اڳين پوين سڀني جو علم ڏئي ڇڏيو آ. يار اسان جو نبي ته ڄاڻي ٿو، چئو الحمدلله. هي ٿا چون نبي نه ٿو ڄاڻي، هنن جو ڪو ٻيو هوندو مرزا غلام احمد قادياني جهڙو، اهو نه ڄاڻندو هوندو، يار اسان جو نبي ڄاڻندو آ. چئو اسان جو نبي. سڀ ڪو پنهنجي نبي جي ڳالهه ڪري، توهان جو نبي ڀلي نه ڄاڻي اسان جو ڄاڻندو آ. توهان جيڪو هٿرادو ٺاهيو آ سو نه ڄاڻندو هجي، توهان جو اسان جي نبي سان واسطو ئي ڪونهي. ۽ اسان کي چوندا به ته توهان واري نبي کي خبر هجي ها. توهان واري نبي کي. معنيٰ هو مڃن ٿا اسان جو ڪونهي تساڏا آهي اساڏا ڪونهي. الحمدلله مصر وارا چئو اسان جو آ. توهان جو آهي نه سائين. اسان جو نبي ته اهڙا ڄاڻي ٿو. مان توکي حديث ٻڌايان، منهنجي آقا فرمايو آ ته مون کي خدا جو قسم آ قيامت جي ڏينهن تائين جيترا به مون تي ايمان آڻي ڪلمو ڀري مسلمان ٿيندا تن جي نالن، شڪلن، پيء جي نالن کان مان محمد واقف آهيان. پاڻ رڳو ڄاڻڻ وارن کي نه پر فرمائن ٿا جيڪي بي ايمان منافق ٿيندا نه مڃيندا تن کي به پيء سوڌو ڄاڻان ٿو. انهن جي به نالن جي خبر آ، پيڙهيء جي خبر آ، مان محمد ڪريم کي خدا علم عطا ڪيو آ. درود بلند آواز سان پڙهندا هلجو. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم عليه. حضرت پير سائين محمد راشد روضي ڌڻي چئو سبحان الله. عبدالرحيم کي ته ڪوڙو چئو ڀلي پر محمد راشد ته ڪوڙو ڪونهي. لاڙ جي سفر تي ويو آ چئو سبحان الله. اتي هڪڙو وهابي رهندو هو. اهي شروع کان هلندا ٿا اچن. پير سائين سردار جن اچي اتان لنگهيا. ملان کي خبر پئي ته پير سائين اچي ٿو، اتر کان هتي اچي لاڙ ۾ مريد ٿو ڪري، بدعت ٿو ماڻهن کي سيکاري، شرڪ ٿو سيکاري، ان پير کي مان ڀلايان. جي هي همراهه گهرئون پٽڪو ٻڌي نڪتو ته مفتي کي ٿو ڀلايان. اڙي توهان وارا وڏا ئي پٽڪا ڇڏي يا تون ڇا ڪندين ابا. هي وڌ ۾ وڌ ناز ڪندا آهن عبدالله شاهه تي. عبدالله شاهه کي چيو ته مون وٽئون ڪتاب ته کڻي ويندين جيڪي 60 ميل تي ڀري ڇڏي ويو. پٽڪي به ڇڏي ويو، ڪتاب به ڇڏي آ جيڪا اڃا تائين سنڀالي سنڀالي ڪڪ ٿيو هان مان ته جي. هن جا مولوي نه ٿا ڳالهائن جاهل ڇا ڳالهائيندا. دوستو عزيزو پير سائين روضي ڌڻي بادشاهه 3 ميل ڳوٺ کان پري آ. مولويء جي مدرسي جي ڀر مان رستو آ. مولويء چيو ته پير کي ڀلايان. طالبن کي چيو ابا طالبؤ! چي استاد! ابا مان توهان جو استاد آهيان. ها سائين. يار چوڻ ته منهنجو مڃو. استاد ڪهڙو چوڻ تنهنجو مڃون. پير ٿو اچي اتر جو پير آ، بدعتي آ، نعوذ بالله ههڙو آ تهڙو آ. اڄ هن کي ڀلايون ٿا. سائين ڪيئن ڀلائيندين؟ هڪڙي ڇوڪري کي ٿا کٽ تي سمهاريائون. رلي وڇائي مٿئون ٿا اجرڪ وجهون. پير ايندو، چونداسين سائين جنازو ته پڙهيون وڃون، توهان آيا هو. پوء جنهن مهل پير جنازو پڙهائي، ڇوڪرو ٽپ ڏئي اٿي ٽهڪ ڏي ته پير لڄي ٿي پوندو ته جيري جي به خبر ڪانهيس ڪا. شيطان جڏهن نه ڪنهن جي ڳچي ۾ پوندو آهي ته پوء اهي ڪم ڪرائيندو آهي. گر خدا خواهد ڪه پرده ڪس درد ميلش اندر تان اي پاڪان ڪند. الله جڏهن ڪنهن جو پردو کوليندو آ، الله ڪڏهن ڪنهن کي اگهاڙو ڪندو آ ته پوء اگهاڙو ولين جي گلا ڪندو آ. ڇا ڪندو آ ادا ولين جي؟ جيڪو اگهاڙو ٿئي نه اهو ولين جي گلا ڪري. شاگردن چيو، استاد! اسان جو اهو پير ڏٺل ڪونهي، پر ٻڌئون ٿا ته سيد آ، سهڻي حسين جي اولاد آ. ڪنهن جي اولاد آ؟ حسين جي اولاد آ. استاد اسان کي لڄ ٿي ٿئي، حسين جي اولاد کي اسان لڄي ڪيون، قيامت ۾ رسول الله جي آڏو ڪنڌ ڪهڙو کڻنداسين؟ اڙي شاگردن کي لڄ ٿي ته چون پيا حسين جي ٻچڙي کي لڄي ڪونه ڪنداسين. هنن جو ملان ڇتو ٿيو آ، نانگ کاڌو تس، چوندو ٿو اٿي ته امام حسن حسين سيد ناهن. اهڙي ته خدا ڦٽڪار ڪئي تس جو ڪو ڪراچي کان پشاور تائين سڀ ڪو ٿو چئي انهي وهابيء تي لعنت. لعنت الله عليڪم دشمنان اهل بيت. جاٿي وڃ تاٿي لعنت پئي پئين بڙا اهل بيت جيڪڏهن علي به ناهي حسن به ناهي حسين به ناهي باقي توارا لنڊو مسلمان ٿي پوندا اهي اهل بيت ٿي پوندا اهڙا ته بڇڙا ٿيا آهن جو هاڻي لاهي پاهي بيٺا ته امام حسن حسين به اهل بيت ناهن ٻڌي اٿو الاء ڳالهه ڪانه ڪيسٽون ٻڌو نه مان متان چئو ته عبدالرحيم الزام ٿو هڻي انهن جون ڪيسٽون اسان وٽ آهن توهان کي اسان ڏيون پڙهو ٻڌو پاڻ ٿا چون ته اسان لک روپيو انعام ڏينداسين جيڪو ثابت ڪري ته حسن حسين اهل بيت آ. خدا جو قسم آ قرآن شاهد آ حسن حسين اهل بيت آهن. آهن يا ناهن؟ توهان کي ڪهڙو قدر امام حسن جو ڪهڙو امام حسين جو؟ خارجي آهيو توهان ته خارجين جو ٽولو آهيو. توهان ته اهل بيت جا قاتل هو مسلمان ٿي ڦاٿا هو. منهنجا دوست شاگردن چيو استاد! اسان يرهيا ڪونه بي ادبي ڪنداسين، روضي ڌڻي ٻڌئون ٿا ته سيد آ، حسين جي اولاد آ، ان کي اسان لڄي ڪونه ڪنداسين. گهڻا ئي دڙڪا سڙڪا پر سائين ڇوڪرن ٺپ جواب ڏنو. چيائين ٺيڪ آ توهان نه ٿا مڃو، پٽ کي چيائين اڙي تون ڇورا سمهه. هاڻي سائين پٽ ڪاڏي وڃي؟ سمهي پيو. مٿان جهرڪ وجهي ويهي رهيا. پير سائين جي سواري پهچي وئي. چاپلوسي ڪري اڳتي ويو، سائين بسم الله، مهرباني ڪر ڀلارو آن، اسان جي مدرسي جو شاگرد مري ويو آ، جنازو پڙهاء. پاڻ گهوڙي تئون لهي پيا، جماعت کي چيون جنهن کي وضو ناهي وضو ڪيو، مون کي وضو آ، پاڻ وضو سان هيا، جماعت لهي آئي. منهنجا پيارا دوست منصوبو ٺهيل آ ته نماز پڙهائي پير سلام ورائي ڇوڪرو ٿي پوندو. پير سائين روضي ڌڻي رحمة الله عليه ڇوڪري جي ڀر ۾ بيهي مولوي ڏي نهاري چون ٿا، مولوي اجازت آهي نماز پڙهايان؟ چي ها سائين پڙهاء. ابا اجازت ته وٺبي آ نه. هڪڙو دفعو اجازت ته ڪافي آ پر پاڻ ٻيهر چيون مولوي اجازت آ؟ چي ها سائين. وري ٽيهر فرمايائون اجازت آ؟ چي هائو سائين. پاڻ فرمايائون الله اڪبر. چار تڪبيرون لڳيون، نماز ٿي وئي، سلام ورائجي ويو. منصوبو ته ائين هو ته پير سلام ورائي ڇوڪرو ٽهڪ ڏئي اٿي کڙو ٿئي، پر نه ڪو ڇوڪرو چري نه ڪو پري. پيء سڏ ڪيا اڙي اٿي، پير کي لڄي ڪيئون، منهنجا ادا ڇوڪرو چري ڪونه پيو. اڳتي وڌي وڃي اجرڪ لاٿئين. روضي ڌڻي رحمة الله عليه فرمايو، مولوي اسان کي اڳي ئي خبر هئي. ٽي دفعا توکان پڇيوسي من حياء اچئي، هيڪر پڇيوسي توکي حياء نه آيو، ٻيهر پڇيوسي حياء نه آيئي. ٽيهر پڇيوسي حياء نه آئي، مان تڪبير ئي پوء هئي، اڳ ۾ الله هن جو دم ڪڍيو آ، هاڻي هاڻي ڪونه اٿندوئي، قيامت ۾ اٿندوئي. الله وارن کي خبر آهي؟ جي الله وارن کي خبر آ ته رسول الله کي ته اڳي ئي خبر آهي. خوامخواه تون الزام نه هڻ نبين جي مٿان تهمتون نه هڻ قرآن سمجهڻ جي ڪوشش ڪر توکي ڪهڙي خبر ته قرآن ڇا هوندو آ عالمن کي خبر هوندي آ تون ڄٽڪو دماغ نه هلاء ادا الله جي نبين کي خبر آهي الله جي نبين کي خبر پوء ان رسول الله تي ڪلمو ڀريو ٿي لا اله الا الله چئو محمد رسول الله ان پياري نبي مان عيب ڪڍندين نه، چئو اسان جو نبي شان وارو نبي. اسلام جو بنياد پنجن شين جي مٿان اڃا هڪڙي به ڪانه کٽي آ، چار ته رکيون هن. ڪيستائين ويهندؤ؟ ماني به ٺري وڌي. ها يار دلير آهيو. صلات بلند آواز. مون کي به مسر جي واء وارن مس ته بل ڏنو آ. خليفو صاحب ويچارو وفات ڪري ويو خليفو امان الله. پوء ان جي چاليهي تي آيو هوس. جلسو ٻه اڍائي ڪلاڪ ٿيو هو. الحمدلله. هڪڙو دفعو وري گهرايو هو جامع مسجد ۾ ته تهان لائوڊ ئي ڪم ڪونه ڪيو. اڄ شڪر الحمدلله جو مسجد به نئين، لائوڊ به نئون، جماعت به نئين. الحمدلله الله سائين شل تهان اسان کي پنهنجي محبوب جي محبت نصيب فرمائي. ٺلها ٺڪر نه ٿيو، محبت ڌاريو، پنهنجي محبوب ڪريم کي پاور وارو نبي سمجهو. منهنجا دوست اسان جو نبي پاور وارو نبي آ، طاقت وارو نبي آ، شان وارو نبي آ. اهي عيب اهو ڪڍندو آ جنهن جي دل ۾ رولو هوندو آ. الحمدلله توهان اسان جي دل ۾ رولو ڪونهي. اسلام جو بنياد پنجن شين تي گهڻن شين تي ابا؟ پهرين شي لا اله الا الله محمد رسول الله ٻئي نمبر ۾ نماز. الله سائين شل توهان اسان کي نمازي بڻائي. عام طرح سان اسان جا مسلمان نماز نه پڙهندا آهن. ادا نماز پڙهو. ادا الله نصيب ڪندو. اڙي ڪلمو نصيب ٿيو ٿي باقي نماز نصيب ڪندو. تون ته واهه گرو وارو ته ڪونه آن تون ته لا اله الا الله محمد رسول الله وارو آن. سهڻي نبي جو امتي آن پياري نبي جو امتي آن. نبي سائين فرمائيندا آهن قيامت جي ڏهاڙي مان پنهنجي ڪروڙن ۾ امت سڃاڻندس. يا رسول الله ڪيئن سڃاڻندين؟ پاڻ فرمائن ٿا منهنجي امت پري کان پڌري هوندي. سائين ڪيئن پڌري هوندي؟ پاڻ فرمائن ٿا منهنجي امت وضو ڪندي آ، منهن ڌوئندي آ، ٻانهون ڌوئيندي آ، پير ڌوئندي آ. اهي پنج ئي عضوا منهنجي امت جا ائين چمڪندا جيئن پنج ڪلياڻ گهوڙي جا عضوا چمڪندا آهن. سرڪار فرمائن ٿا منهنجي امت سڀن کان نرالي هوندي. جيڪڏهن نماز پڙهندي ۽ وضو ڪندي ته پوء اهو ڪم ٿيندي، جي نه پڙهندي ته پوء ڪهڙو حال ٿيندي. نماز پڙهو نمازي ٿي ڏيکاريو. هي مسجديون ان جي لاء آهن ته توهان نماز پڙهو. رڳو خالي مسجد سائين استاد ويچاري لک رپيا خرچ ڪيا، نماز نه پڙهندو ته فائدو ڪهڙو؟ نماز پڙهو. پاڙي وارا، اوڙي وارا، ننڍا، وڏا، نوجوان سڀ نمازي ٿي پئو. منهنجا دوست نمازي ٿي پئو ڏسو ته توهان جون ڪيئن ٿيون ڳڻتيون لهن، ڪيئن ٿا قرض لهن، ڪيئن ٿيون پريشانيون دور ٿين، ڪيئن ٿيون بيماريون دفع ٿين. خدا جو قسم آ، ان الصلوة تنهي عن الفحشاء والمنڪر، نماز ۾ اهو پاور آ جو هر برائيء کان توهان کي پاڪ صاف بنائي ڇڏيندي آ. نماز پڙهي ته ڏس، اهڙي نماز جي برڪت آ جو جنهن نماز پڙهي ان کي جيئن چانهه جي ٻاڙ لڳندي آ، نمازي کي اهڙي ٻاڙ لڳندي آ. حضور سائين فرمائن ٿا، نمازي جڏهن قبر ۾ ويندو، ملائڪ چوندا، من ربک ومن نبيک وما دينک تنهنجو نبي ڪهڙو، تنهنجو دين ڪهڙو، تنهنجو رب ڪهڙو؟ نمازي هوندو ته ملائڪن کي چوندو، دعوني ان اصلي او ملائڪؤ ڇڏيو سوال جواب نه ڪيو، ٿورڙو ترسو ته مان نماز پڙهي وٺان. ملائڪ چوندا، مولا عجيب ماڻهو آ، اسان پڇئونس ٿا رب ڪهڙو ٿي، اسان پڇئونس ٿا نبي ڪهڙو ٿي، اسان پڇئونس ٿا دين ڪهڙو ٿي، پر اسان کي چوي ٿو ڇڏيو ته نماز پڙهان، هن کي مولا ڇا ڪيئون؟ الله تعاليٰ فرمائيندو، جيڪو ٻانهو قبر ۾ به منهنجي نماز کي ياد ٿو ڪري تنهن تان قيامت تائين پڇاڻو معاف آ. نماز جي برڪت آ، نماز پڙهو. گهڻا ماڻهو چوندا نماز نه ٿي اچي، ابا سکو ته اچي نه، نه سکندؤ ڪٿان ايندي؟ مان هڪڙو سنڌي ۾ ڪتاب لکيو آ نماز جي موضوع تي. هتي شاگردو اسان جو کڻي به آيو آ. ننڍڙو ڪتاب آ. گهڻا ئي چانهن تي پئسا وڃايا اٿو. گهڻا ئي ٻين پئسن ۾ منهنجا ادا خرچ ڪيو اٿو. هي سڀ جيترا ويٺا هو، جنهن جي به کيسي ۾ پئسو هجي، ڪا وڏي ڳالهه ڪانهي، ڪا 25 رپيا ڪهڙي ڳالهه آ. وٺو هر مسئلو آ. وضوء جو، غسل جو، سنتون، واجب، مستحب، نماز، عيد، جنازو، عقيقو، تهجد، اشراق، اوابين، وضو جا فرض، واجب، سنتون، غسل جا فرض، واجب، سنتون، عيد نماز، هر شيء آ. پڙهو، نه پڙهندؤ توهان کي ڪٿان خبر پوندي، انشاء الله تعاليٰ توهان پڙهندؤ توهان کي نماز آسان ٿي پوندي، ڏسو ڪيئن توهان نمازي بڻجي وڃو. اهي سڀ توهان جي ڪم جون شيون ته اسلام جو بنياد ٻئي نمبر ۾ آهي نماز، ڇا آهي بابا؟ ٽئين نمبر ۾ زڪوات، نبي سائين فرمائن ٿا جيڪو زڪوات ڏيندو الله تعاليٰ هن جي مال ۾ برڪت وجهندو، هيل هيڻ هڪڙو آ ته آئنده سال ڏهوڻو ٿي ويندو، خدا تبارڪ و تعاليٰ زڪوات ۾ برڪت رکي آ، زڪوات واري جو مال چوري ڪونه ٿيندو، زڪوات واري جو مال اجايو ضايع ڪونه ٿيندو، زڪوات واري جي مال ۾ بي برڪتي ڪانه ٿيندي، زڪوات واري جي مال ۾ باهه ڪانه لڳندي، زڪوات واري جي مال کي پاڻي ڪونه ٻوڙيندو. منهنجا پيارا دوست الله پاڪ جو شان آ، محبوبن ڪريمن عليه السلام جي ذات بابرڪات فرمائيندا آهن جيڪو زڪوات نه ڏيندو. قيامت جي ڏهاڙي اهو مال هن کي ڏنڀيندو، هن کي جلايو ويندو. خدا تعاليٰ جو فرض آ جنهن کي الله توفيق عطا فرمائي آ سو زڪوات ادا ڪندو رهي. ٽيون اسلام جو رڪن آ زڪوات. چوٿون اسلام جو رڪن آ رمضان جا روزا. الله سائين شل نصيب ڪري چئو آمين. پنجون اسلام جو رڪن جنهن تي اسلام جو بنياد آ سو آهي حج جو مهينو جيڪو اڄ هلي ٿو. الله تعالي فرمائي ٿو ولله علي الناس حج البيت من استطاع اليه سبيلا جنهن کي مان الله پاڪ ڪعبة الله تائين پهچڻ جي توفيق عطا ڪئي آ حج وڃي ڪري حج مڪي پاڪ ۾ ٿيندو آ پر جي حج تي نه ويو آ اتي رهين ٿو ته تنهنجي مٿان قرباني واجب آ. قرباني جو مهينو هلي ٿو. حضور سائين فرمائيندا آهن، قرباني ڪرڻ وارو جڏهن جانور کي سير وجهندو آ، ان جانور جي رت زمين تي ڪانه ڪرندي آ، ڪرڻ کان اڳي خدا تعاليٰ قرباني ڪرڻ واري جا گناهه بخشي ڇڏيندو آ. قرباني جي مهيني ۾ لک رپيو خيرات ڪر، ان ۾ ايڏو ثواب ڪونهي جيترو قرباني جي جانور ۾ ثواب آ. سرڪار فرمائن ٿا، تون ڇهه مهينا جانور ڌاريندو آن، ٻه مهينا پاليندو آن يا مهينو وٺي اڳ ۾ پاليندو آن، ان جو گاهه به عبادت ۾، ڦينگهڻيون به عبادت ۾، هن جو اوج به عبادت ۾، رسي به عبادت ۾، کر به عبادت ۾، سڱ به عبادت ۾، وار وار به عبادت ۾، جانور جي لاء قرباني واري لاء جيڪا به خدمت ڪندين الله تعاليٰ تنهنجي دفتر ۾ ثواب لکندو ويندو. الله سائين شل توهان اسان کي انهي اسلام جي پنجن ئي رڪنن تي عمل جي توفيق عطا فرمائي، انهن تي هلڻ جي توفيق عطا فرمائي. الله سائين شل توهان جي به حاضري قبول فرمائي، توهان جي صدقي منهنجي به حاضري قبول فرمائي. سائين خان محمد کي خدا وڌيڪ برڪت ڏياري، مسيت سان گڏ وري مدرسو به ٺهرائي. مزو تڏهين ٿئي نه جو هيڏو سارو توهان جو شهر آ، جنهن ۾ الحمدلله ڪو عالم هجي درگاهه شريف جو، مدرسو هجي، توهان جا اوڙي پاڙي جا ٻچڙا ٻارڙا قرآن پڙهي پيا ته به ٻئي جهان موچارا. هاء اسڪول به توهان وارا رکايا، ڪاليج به توهان کولايا، پر مدرسي لاء ڪونه سوچيو، انهي باري ۾ به سوچو ڪا وڏي ڳالهه ڪانهي ڪا، ڪو بار توهان تي ڪونهي، خدا جو ڪم پاڻ ئي هلندو، رڳو همٿ اي بندا مدد اي خدا، منهنجا دوست عزيز، مدرسو کولي هڪڙو عالم رکي ڇڏيو، صبح شام توهان جي ٻچن کي قرآن پڙهائي، ايترو ٿئي جو مرڻ جي ٽائيم تي ڪو پٽ سيراندي ويهي ياسين ته پڙهيو. هاڻي اجازت. الله سائين شل توهان جا اسان جا ٻيڙا پار ڪندو. وري حياتي آ وري ڪو ياد ڪيو ته پوء اسان به حاضر آهيون توهان جي خدمت ۾. الله سائين منهنجو چيو قبول فرمائي اوهان جو ٻڌو قبول فرمائي. هر مسلمان کي الله تعالي شل عمل جي توفيق عطا فرمائي. وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمد لله رب العالمين يا الله اسان جو هتي اچڻ قبول فرما اسان جو ٻڌڻ ٻڌائڻ قبول فرما محبوب جي محبت نصيب فرما انبياء عليهم السلام جو ادب نصيب فرما رسول الله جي اطاعت ۽ فرمانبرداري نصيب فرما يا الله اسلام جي ارڪانن تي رڪنن تي اسان کي عمل جي توفيق عطا فرما منهنجا مولا هن مسجد کي آباد فرما جن مسجد آباد ڪئي آ تن جا گهر آباد فرما. يا الله ڳوٺ جي جماعت، پاڙي جي جماعت، پري پري جي جيڪا به جماعت آئي آ سڀني جا ٻيڙا پار فرما. سڀني جو هتي اچڻ قبول فرما. سڀني کي منهنجي آقا و مولا صلي الله عليه وسلم جي محبت نصيب فرما. اله العالمين پنهنجي حبيب جي صدقي بيمارن کي شفائون عطا فرما. يا الله محبوب جي صدقي قرضدارن جا قرض دور فرما. يا الله محبوب جي صدقي بي اولادن کي صالح اولاد عطا فرما. منهنجا مولا نبي ڪريم جي صدقي پريشان حالن جون پريشانيون دور فرما. يا الله جن جو رزق روزي تنگ آ تن جو رزق روزي ڪشادو فرما. اي منهنجا مولا مديني جي مير جي زيارت نصيب ڪراء. بيت الله شريف جو حج نصيب فرما. اسلام ۽ قرآن تي عمل جي توفيق عطا فرما.